بسم اللہ الرحمن الرحیم۔ کروڑاں درود و سلام اپنے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم پر۔ اج نا ولاگ سٹارٹ کرنے آں۔ بارش نا موسم بنتے آ، تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل یاسر سیاخ ولاگ۔ سو کہ نظارہ چیک کرنے آں اپنے، اتھوں بڑی خوبصورتی ہے، اتھا ویو بھی بڑا زبردست اچھنا پیا وا، ماشاءاللہ۔ بارش بھی لگی ہوئی ہے، کنیاں پینیاں بھی ہیں فون اپر، بہرحال میں جلدی جلدی کوشش کرساں ویڈیو کمپلیٹ کراں۔ ماڑے بیک سائیڈ اپر بھی تساں کی نظر اچھنا ہوسی بہترین ویو۔ باقی تساں کی میں فرنٹ کیمرہ آن کری تے میں چیک کراساں۔ جیہڑے بندے چینل پر نویں آئے ہو، کوشش کریا کرو کہ سبسکرائب لازمی ماری اوڑا کرو۔ ماڑی ویڈیو جتنی بھی لگیاں، تقریباً 33% لوکاں جیہڑے نے سبسکرائبر جیہڑے انہاں ویڈیو تکی، تے باقی جتنا پرسنٹیج تکی کنو، انہاں سبسکرائب کوئی نہیں کیتے ہونا جیہڑے ویڈیو تکنے۔ اے تساں طرفوں حوصلہ افزائی ہونی ہے، اگر سبسکرائب کرسو تو ماڑا 1000 ٹاسک ہے، وہ پورا کرائی اوڑو۔ تے انشاءاللہ امید ہے کہ جیہڑیاں اچھنیاں ویڈیو ہوسن تساں کی مزید اچھیاں لگسن۔ اساں کوشش بھی کرساں کہ اچھیاں ویڈیو تساں واسطے بناں۔ ناظرین، تساں تکی سکنے ہو اپنا سیاخ۔ ہلکی ہلکی بارش، کنیاں جس کی لینی پئی ہیں معمولی معمولی۔ تے موسم بڑا ماشاءاللہ پیارا ہے۔ اج اپنے مکان نی چھت پر اساں آئے ہاں، تساں کی تھوڑا ویو چیک کرانے واسطے۔ بڑا پیارا خوبصورت ویو ہے اتھے۔ میں ہے نال تھوڑا جہا ولاگ جیہڑا نا تساں تھوڑا جہا تیار کری تے لائی اوڑاں۔ ویسے اج ولاگ لانے نا موڈ کونی سی، میں بس دو ترے ریسٹ کرساں ولاگ وچ، پر میں مناسب نہیں سمجھا کہ ریسٹ زیادہ ہے، کیاں کہ اج موسم بہت خوبصورت ہے، خاص کر بارش نی وجہ تو بارش تھوڑی تیز ہوئی گئی ہے۔ اج بجلی نا بڑا بریک ڈاؤن ہے، پورے پاکستان وچ بجلی نے حوالے نال نیوزاں چلیاں پیاں کہ پاکستان پورے وچ بجلی نا کوئی مسئلہ بنی گیا۔ تے خبر چلی سی کہ 24 گھنٹے تو 27 گھنٹے تو بعد بجلی نا مسئلہ جیہڑا نا اس نا حل ہویا ہے۔ بارش ہن تھوڑی تھوڑی تیز ہونی پئی۔ چیک بھی کرانے آں، کنیاں لینیاں پیاں۔ اور جسلے بارش نا موسم ہویا، اس لے موسم نا بڑا اپنا ایک مزہ ہونا ہے۔ خاص کر سردی نی بارش جیہڑی ہونی نا، اس نے وچ بندہ پھر یہ آنا کہ سموسے، چاہ، پکوڑے، اس طرح نی چیزاں ہوئن کھانے واسطے۔ سورج معمولی جہا نہ ہونے برابر، بس، ہاں، بس۔ اگر ذرا قسم کے برل چڑھ پیا۔ یہ اوپر نیو ٹاؤن، تساں کی وزٹ کرایا سی پچھلیاں ویڈیو چ۔ یہ محلہ مولاں سیاخ، اے بوسٹر ہے اگے لگے آ۔ اس تو بعد سیاخ گراؤنڈ بھی تساں نظر اچھنا ہوسی۔ موسم صاف نہیں ہے، ہوئی سکنا کلیئر نہ اچھا سی نظر، باقی ڈیم نا پانی تکی گا۔ اس تو بعد دربار کھنیارا شریف، وہ بھی نظر اچھنی ہوسی سانوں۔ اگے اے سامنے ماشاءاللہ اے بڑی خوبصورت کوٹھیاں بنتی ہیں۔ رائے ولی صاحب نا گھر ہے، راجہ عرفان صاحب، اللہ مغفرت فرمان راجہ ایوب صاحب کی، یہ انہاں نا گھر ہے۔ بڑا ویو ہے جی اتھے، بہت ویو ہے، بہت۔ اگر ویڈیو تساں اچھنی پسند تو ویڈیو کی لائک لازمی ماری اوڑا کرو۔ جیہڑے بندے سبسکرائب جنہاں نہیں کیتے، سبسکرائب کری اوڑا کرو، کوئی نہیں فرق پینا۔ میکی 1000 سبسکرائب نا ٹاسک ہے، وہ میکی پورا کراؤ تساں۔ ہارون محمود صاحب، وقار وکی، وقاص محمود، جنہاں نے گھر ہے، انہاں کبوتر اتھا رکھے۔ مورا گرو ہے جی یہ پار۔ اس تو بعد وہ میرا آئی جاسی۔ وہ ویو صحیح اچھنا نہیں کیاں کہ موسم خراب ہے نا، سڑ پیا نا۔ ماڑے فون پر کنیاں پینیاں پیاں، میں کوشش کرساں ہن ویڈیو بند کراں، پر جیہڑی ویڈیو بنتی امید ہے تساں پسند آسی۔ ویڈیو اگر پسند اچھنی ہے تو لائک لازمی کری اوڑیا کرو۔